देने लगा हूँ। अय्युहल हफ्लुल करीम इन्नहु लमिन दवाई सुरूरिना व सआदतिना व सआदति अहालिना हुम अन नस्तज़ीफ़ल लैला अलम मिन अअलामिल कुरान इस्लामी क़ारी अल आलमुल अव्वल फ़ज़ीलतुश शेख महमूद अश-शहाद हफ़िज़हुल्लाह व सुब्हानल्लाह व सुब्हानल्लाह अमीर ममलकतिल कुरान फिल मस्जिदिल मलकी अमीर ममलकतिल कुरान फिल मस्जिदिल मलकी वला उरीदु अन अहूल बैनकुम व बैनहु फकुल्लुना शौक़ुन लिल इस्तिमाइ इलैहि फलआन यतलू अलैना मा तयस्सर मिनल कुरान फ़ज़ीलतुश शेख क़ारी अल आलमुल अव्वल महमूद अश-शहाद हफ़िज़हुल्लाह फलियतफ़द्दल मशकूरा। भाई जो इब्राहिम मौलवी साहब ने कहा है, आप शेख साहब की तलावत के बाद यहाँ बैठे रहेंगे, तंग नहीं करेंगे और पीछे से भी हमारे दोस्त रास्ता छोड़ देंगे। मेहमानों की गाड़ियाँ निकलेंगी, फिर आप बाहर की तरफ तशरीफ लाएंगे आराम से और तहम्मुल से दुबारी। अल्लाह ताला सब काम कबूल फरमाए। जी जी तो भाई ना करो, क्या फेरता हूँ, क्या करते हो? भाई नज़्म ज़ब्त का ख्याल रखें, क्या करते हैं इसको? काबल आओ। माशाअल्लाह भाई सबर कर, देखें तंग नहीं करना। भाई शोर ना बचाए, में कुरान की तलावत में शोर नहीं। बड़ी खूबसूरत महफिल बनने जा रही है, खुदा के लिए खामोश है। और आप जो कैमरे वाले हैं उनसे दरख्वास्त है, बैठ जाए, कोई बात बैठ जाए, जो पीछे से देख रहे बैठ जाए, अपना कैमरा लगा कर बैठ जाए ताकि सब समाज और ध्यान कर सके। चलो चुप कर जाए, खामोश है। मोबाइल नीचे कर लेते
تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها أنفسكم ولكم فيها ما تدعون. نزلا من غفور رحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا وأبشروا بالجنة. حياك الله بارك الله يا شيخ. I love you يا شيخ. بارك الله في عمرك. وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا
سبحان الله سبحان الله. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. ما شاء الله اللهم زد وزد. ما شاء الله ما شاء الله. ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. ما شاء الله. Love you. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. Love you. اللهم زد فزد. سبحان الله. ومن أحسن قولا ممن دعا إلى الله. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا ما شاء الله. وعمل صالحا وقال إنني من المسلمين. ومن أحسن قولا ممن دعا إلى الله.
كمال كمال يا شيخ. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال من المسلمين. ما شاء الله. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. الحمد لله. ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم. جميل جميل. छोटा भरा है तेरा इसके ना बाला मार फिर ही आना पठान وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله ما شاء الله. إنه هو السميع العليم. سبحان الله. كان هذا يا شيخ يا شيخ. ومن آياته
واسجدوا لله ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله واسجدوا لله ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الله يفتح عليك يا شيخ محمود، والله نورت قلوبنا بصوتك. بارك الله فيك يا شيخ. ما شاء الله يلاقيكم. واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون فإن استكبروا فالذين عند ربك يسبحون له بالليل والنهار وهم لا يسأمون
सुभान अल्लाह فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت إن الذي أحياها माशाल्लाह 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 सुभान अल्लाह मानता जाओ إنه على كل شيء قدير ومن آياته أنك ترى الأرض خاشعة سبحان الله الحمد لله فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت إن الذي أحياها لمحيي الموتى سبحان الله 100 स्वीट हंड्रेड स्वीट إنه على كل شيء بسم الله الرحمن الرحيم كلا إن كتاب الأبرار لفي عليين سبحان الله زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون سبحان الله لا شك فيه كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما سبحان الله الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله والله تطمئن القلوب Love you Sheikh, love you Sheikh. كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون
الله ما شاء الله सामने जल्दी पाना माशाअल्लाह सामने बहुत सारा मौका وفي ذلك فليتنافس المتنافسون كلا إن كتاب الأبرار لفي عليين أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم سبحان الله حياك الله بارك الله يسقون من رحيق مختوم ختامه مسك إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك بارك الله في عمرك وفي ذلك فليتنافس المتنافسون بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها
Kila kapag iba. Tidak ya Syekh. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها यार खड़े थे सूरज शाम्स करेंगे नहीं सुनी नीचे हो जाओ हेलो हजरत नीचे हो जाओ بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها صدق الله